سمويل انقراجو مكرين يا زاترسو جبنا عندي ميقن يلام واندي مبيا سانسو واندي مبيا مررو واندي مبيا قواسسو واندي نبي نقون يالو دمسو مؤمنات ودم يا منافق نفسو يا الله انسو تمامات ناترف ملاسو بشايطان دنينات تيزالج نفسو ودي خير نقارنا تودي ملاسو يا الله يا ربي أنا سوني بلون خلقون سيغرر وسطون سيطهر نارقو سراسر يفيل مسلوطان بفساد منوران انديت يالتان وسايموت مكبر كتم عليتني وعيني نقر يني دامن يهون لساو سنقر يا وسطون مفلفلن الله في تايكر نار البيضاء ميدا في اليوم الأكبر عند تسافرني جتا يا صمدي وداجو يي وداجو يا بيام سونني يام سونني نديان زمان تنشو تلقون ياوكاو قطرون ملاوم يميلو ما نعلونين وندم يا يا متى لحلون كما ونسا يوكبو وقام وطاطون أفنشاو لا يرقون بوندم شنن وندمو في بلطان يا متى لحسدون ما أنه يميتفا ويتعدلون عنده للمعدون يلفع الحسدين وداجو ندت أزمان بار حالته مؤمن يوشان بون زاري ما زمن منافقار هنو مامات وندمون جنبار بسرقا يتبال قبرون نينا درقوباتنا الله تعاون بعزل ستادل بعلم الكون بلو تعالي جليلو تحضر وقدي أيوة لي يعرف وجمة تسايقام سمن ورنغ أيالم التادل نتام الصبر شكي بيونا وبايتر سو كنتر بعصر الجبل تل موتو مكبر جسد بلا روح هنو تمنور لكن الزجوغار منزي ما يكر جبان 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 فتار مششن بالله صمدي بنبي مششن بدين وتدي باولي مششن بسيتم بوندي بملايكة مششن بزاو الله جندي
ችጋርን አትገጥመንም ተነሳ ወግዲ ጥቃት አይቻልም የችጋር ባላንጣ ደክመው ተሰሩበት ተጅዞ የሚያወጣ ተችጋር ሑራውራ አውጣኝ ጌታዬ ተችጋር ሑራ አውጣኝ እንደው በነጣ ቀዋዬ ሳይደክመን ራሴ ሳይነጣ ወንድም ነበር እንጂ ትልቁ ወጌሻ የችጋርን ጉዶ ተስሩ ማፍለሻ የተዘነበለን በላ መመለሻ የጉዞ መቁረጫንን ሙራድ መድረሻ ወይ እናንተ ወየ ምንድና ምርመጣ ኻልቁ ወንድሙን ሲያይ መበርገጋ መጣ ያየው ጊዜ ሲሸሽ ሲሮጥ እንዴት ወጣ ሰው ወንድም አይጠላም ኢማኖት አልወጣ ምናሻው ሳስቆን አውግቶ ቢወጣ ግንባሩን አዝንቶን ኩርፊያ ሳያመጣ ቢኖር መካፈል ነውን አራርዝቆ አይመጣ ታልኖረም ግድ የለም ለራሱ ሰው ታጣ ይቆጠር የለም ወይና አብሎት እንዲያጠጣ በሆዱ መጥላት ነው አኼራም ያሳጣ በተውበት ተታጥቦ ቀልቡን አርጎን እሺ የቀረውን ትቶ ወደ አንቱ የሚሸሽ ፈርዱንም ሱናንም ሳይተው አምርሁን ያለሽ ትልቁን የሚያፈር አዛኝ ለትንሽ ተማዕሲያ ሁላ ቶሎ የሚሸሽ እንደ ሶብይ ልጅ ወደ ጌታ አልቃሽ ሐጃው በቅሎ አፍርቶ ይመረታል ሽሽ አድራብሮ ይጓዛለን አንዳንዱ ሰው ጋር ዙሪያውን አጋቦት ናጀቦ እንደ ጭፍራ የሐድራን መሳሪያ ሸርጥ የሞላው ጋራ ስንታለ የሐድራን የሚያውቅን እጅ ስራ ጀሊል ብሎ ያለው ተፈራ እንጂ አትፍራ ሐድራ ከርታቴዋ ጀብን ስደተኛ ነው ሰዎች ልንጥለህ ወደኛ መጣ ሆይ ይቅርብኝ ብያለሁን እኔ ሐድራ አልወድም ተዚያ ያሰኛልና ያን የራቀ ወንድም ቤት ወዳጁ ጌታዬ አንተን ተፈቀር የለም የሚያውቅ ሁሉም ግራ ገብቶት ቆሟል ፊትህ አናንቱ ባይና ሞት ሁለቱ አንድ ናቸው ሁሌ ይኖራሉ ሰው እንደጠላቸው ሁሌ ይኖራሉ ሰው እንደጠላቸው ገፋ ነበር ለሰው በጎ መሆን ታዲያ ምን ያደርጋል ሰው እንደ ሰው አይሆን ተቀመጥኩበትን ቦታዬ ቢያጣኝ አንቱ የሚለይ ሰውን አንተ ሌላይ ቃጣኝ ወራት ከዳ ያደረገ እንደሆን
እዝሆ ይነሳል ለወዳጅ ጠላት ሊሆን የተቀመጠ እንደው ሰው አለ ቦታው ሸምበቆ ይሆናል ሸንኮራ ገዳው አይደው አይደው ባሪያን አይደው ወራት የሳቀው ሰውን እንዳዋረደው ናጀብና ቤትና ቤት ወዳጁ في حضرة الكرم وحده قد حام متيما مغرما حبا محببي يا شفيع الورى بدرك نورا معاني صورا بلا تحجبي أتيتنا تبني كل ركن مبني من عبد الله ابني عبد المطلب يا بريق الجبين يا ذا النور المبين يا حوض المحبين يا أقوى سببي يا صفة الجليل يا دعوة الخليل قرنادك العليل بكل الكرب بكل الكرب وابجدا خلادي أهلا لي وأولادي أحبابي في البلاد وأمي وأبي بسمو قدرك حبيبي ومشروح صدرك يا سيدي أدرك لعبد مسرفي الصلاة والسلام ما جرت الأقلام على زين الأعلام أنا النضر العربي وعلى المسلمين وعلينا آمين آمين أرحم الراحمين يا ربي يا ربي يا ربي يا ربي